سالو لي زامي، مرحبا بكم في فيديو جديد وموضوع جديد. اليوم ان شاء الله جينا باش نجاوبوا على واحد السؤال اللي تيطرحوه 99.99% ديال النساء والفتيات. واش ممكن الرجل يكون مخلص في العلاقة؟ هذا السؤال اللي تيخدم الدماغ ديال بزاف ديال العيالات، وديما الرجال تيديو هذه التهمه ديال ان جميع الرجال ما تيفكروش بعقلهم ولكن تيفكروا بلا بارتي جينيتال ديالهم. بقاو معايا، اللي مازال ما اشتركش يشترك في القناه، ديروا اعجاب عفاكم لهذا الفيديو باش تكون على نطاق واسع. معكم ابو اسلام، on va travailler sur le développement personnel. à tout de suite. بقاو مع التقديم. الموضوع ديال اليوم غادي يجيب لي المشاكل بزاف مع العيالات. سي ان ديبا، سي با ان سوجي، سي ان ديبا، باسكو الاغلبيه ديال النساء تيقولوا هاد الفكره. اي بنت مع صاحبتها ولا العيالات تيكونوا مجموعين بعضياتهم سكي سو ديز على ان كاع الرجال بحال بحال، كاع الرجال عينهم خضراء، ما كاينش شي راجل ما تيشوفش، ما كاينش شي راجل ما تيديرش. اوترومون دي تيقولوا كاع الرجال ما تيفكروش بعقلهم، مي تيفكروا ديك لا بارتي الاخرى. فريمون غلط، حيت ماشي كاع الرجال بحال بحال. يفو شونجي هاد ليدي هادي. الا دزتي من تجربه صعيبه ولا خايبه، دونك يفو با جينيراليزي. ماشي كاع الرجال بحال بحال. جو في فو دير بوكوا. ديال شاك غولاسيون، كل راجل تيبدا تيقلب، تيبدا تيحفر، تيبغي يعرف ديك لا بيرسون اون فاس، ديك المراه اون فاس اللي معاه كي دايره. دونك il faut commencer à tenter à te séduire. غادي يبدا يشد ديك، يخرج ديك الكمانجه ديالو، ويبدا تيعزف لك دوك الالحان، ويحاول على انه كما تنقولوا يطيحك عنده. دونك ce qui se passe c'est que inconsciemment il est en train de te tester, inconsciemment il est en train de voir s'il y a possibilité d'avoir une relation hors le sujet de le mariage. Le mariage, mais il va commencer à te séduire et te ramener vers lui d'une manière, comment dire, un chasseur, mais tout simplement il est comme ça. Est-ce que tu vas répondre rapidement à sa séduction? Mais il est tu es acquise dans la relation, il est pour avoir une relation avec un homme. Quand je parle d'une relation, je ne parle pas d'une relation anormale, je parle d'une relation d'amour, je parle d'une relation de deux personnes normaux. يعني انت الى متعطشه على انك تعيشي واحد العلاقه حب، واحد العلاقه avec un partenaire, et tu commences à montrer ça d'une manière انك متلهفه بزاف, alors tu vas commencer à répondre oui à tout ce qu'il dit. Donc اش يوقع؟ انت tu es acquise, شادك في يديه. Il n'a pas besoin de faire un effort. وقت ما بغاك tu es là, ما تيحاولش يدير مجهود. Tu réponds présente à n'importe quel instant. Tu n'as jamais dit non. Et chaque fois qu'il a besoin de toi, tu réponds présente. Et ça se retourne contre toi. Et du coup, je vais dire, c'est pas qu'il va te délaisser ou bien t'abandonner, c'est juste que tu lui as donné cette assurance. Et il va commencer à voir à gauche et à droite. Mais il y a une assurance, c'est que toi tu es là. ما بقاش داك لو تشالنج في لا ريلاسيون entre vous deux. ما بقاش ديك اللي ديال انه il veut t'avoir mais il n'arrive pas. فهمتيني ولا لا؟ Donc il faut faire attention à ne pas être acquise dans la relation. كاين واحد النوع ديال الرجال qui vont trop vite, اللي تيبغيو دغيا يوصلوا في لا ريلاسيون. دونك غادي يبدا تيخرج دوك الاقوال ديالو، يبدا تيقول لك دوك الاشعار ديالو على ان يقدر يجيب لك القمر بين يديك، يدير لك ان كولي من النجوم. chacun a sa méthode, chacun a sa technique. Donc ce qu'il faut faire, c'est que
il faut pas avoir peur de lui dire la vérité en face. ما كاين حتى شي مشكل. je vais lui faire les bâtons dans les roues rapidement. ديك الساعه نفرانيه نقول ليه خويا كالم داون بيك نباور كما تيقولوا بشويه عليا باسكو لا انت غادي 2000 في الساعه وانا راه غادي سلحفات في لا غولاسيون. دونك هنايا اون فا با سميتر داكور. دونك اش وقع للراجل او مومون و لا فام لوي دي ستوب راك غادي فيت. هنا تيبدا تيقول مع راسو هاد السيده هادي اللي ديفيرونت. هاد السيده il a quelque chose de spécial. هاد السيده il commence à mettre un mur entre nous deux. وهويا داك لو كوتي تشالنج ديالو كي ماسكولين va le pousser انه يدخل هذاك لو تشالنج ويربحو. انا غادي يبغي ينقز هذاك الحيط ولا يهرسو pour t'acquérir. Donc هنايا il va se dire je dois me mettre en couple مع هاد السيده d'une manière عاديه باش تبقى حدايا. لان si je la perds je vais perdre une personne اللي عندها une valeur, une femme عندها une forte personnalité. Et les hommes ça leur attire beaucoup à de la personnalité forte. حيت ديك لا فام مو راه ما خداماش سيريوزمون. بزاف ديال الرجال تلقاه على انه مجوج المره الاولى ولا مجوج وتتلقاه تيخون مرتو ولا تمشي يقلب على واحده اخرى اللي تتعذبوا في حياته. كاين هذا النوع ديال الرجال تتعذبوا في حياته. علاش؟ لانها بحال جرى ليه ديك لا كاروت وهي تتجري تلقى عليه هو تابعها تيجري من وراها باش ياخذ ديك لا كاروت يوصل ليها وما عمره غادي يوصل ليها. علاش؟ لانها معذباتو. دونك il faut arrêter d'être c'est pas je vais pas sortir le mot facile. Non, aucune femme n'est facile. ماشي نقول ان المراه سهله. نو مي سي جوست خاصني نخدم على لو كومبورتمون ديالي وما نخافش ما نقولش على ان زكا الا قلت ليه لا وبديت نقول ليه لا غادي يطلع لي الدم ويمشي يشوف واحده اخرى. او كونترير راه او مومون تو فالو يدير وي كو هنا غادي تعطي ديك لاسيغونس غادي يحطك هنا حداه وغادي يمشي يشوف واحده اخرى. مي سي tu lui dis non et si tu commences à savoir à quel moment il faut dire non, هنايا t'as tout gagné. Et moi je te garantis que cet homme غادي يبقى معاك. Donc البنات les hommes sont pas tous pareils, mais راه le comportement ديالك et ta manière de gérer la relation qui le rend soit غادي يبقى معاك soit غادي يمشي مع واحده اخرى. واخا انت كاينه بحال الكباري اللي تنقول لكم العيالات البنات il ne faut pas avoir peur de dire ce qu'il y a à l'intérieur et à quoi vous pensez. ما تخافوش داكشي اللي تنفكر فيه جو لو دي نخرجوا ليه ونقولوا ليه اون فاس. ما غاديش يمشي جو غارونتي. يمكن يغضب يومين 3 ايام سيمانه ابري غادي يرجع. مي ا كونديسيون يرجع الا ما تبعتيش. يرجع سي تي كومونس با انفوي دي تيكستو. غير رجع الا ميكتي رجعتي تانتي اللور وخليتيه يتكالما شويه ويفكر مع راسو غادي يقول كو هاد السيده الي ديفيرونت. مي الا ميك وجريتي موراه tu vas être acquise. غادي تبيني على الضعف ديالك ولا انك باغا تكوني معاه باي طريقه وهنايا غادي يطلع من اخر الفوق وغادي يلعب عليك العشره وغادي يبغي داكشي اللي بغا. دونك نو تنعاود نقولها pour réussir une relation il faut savoir dire non au bon moment. نتمنى يكون هذا الفيديو نال الاعجاب ديالكم. نكون حليت لكم عينيكم على شي حوايج ما تنحرجكمش. attention c'est juste que je suis en train de vous donner des conseils. donc n'oubliez pas de partager la vidéo et de vous abonner. عافاكم ديروا جيم باش تشجعوني على انني نزيد مواضيع اكثر. اللي عنده شي تساؤل مرحبا به في لي كومونتير ou par mail. je suis disponible à tout moment. abonnez معايا ديروا لايك. نتمنى تكونوا بصحه جيده. à très bientôt. السلام عليكم.